بلوچستان ءِ شہر تربت ءَ M8 مزن دگ مروچی چارمی روچے بندیں۔ مسافر ءُ مال بردار گاڑی پستگاں۔ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ ءُ پیپلز پارٹی ءِ رہشون ءُ ضلع کونسل کیچ ءِ چیئرمین میر اوتمان بلوچ ءَ نندانک دیوکاں گوں گپ ءُ تران کتگ۔ اے حوالہ ءَ ڈاکٹر برکت بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشتگ۔ ماجد جان، بچا زی ما شتگ اتیں دھرنے سرا، ڈی سی بھی اتکگ اودا، حسین جان۔ میر صاحب ءَ ہمے اعلان کتگ کہ شما فی الحال 8 گھنٹہ، کل کسکو اشانی گپ بوتگ کہ 8 گھنٹہ شما مئے فیصلہ بوتا۔ اور ایشی توکا میر صاحب ءَ اے گپ جتگ کہ من وتی اکاؤنٹ ءَ چہ 60 لکھ روپیہ دیگ ءَ تیار آں۔ اور آئی توکا ڈی سی بھی نشتگ، آیو کہ سرکار اکاؤنٹ ءَ، من ڈی سی اکاؤنٹ ءَ چہ سرکار ءَ تو 40 لکھ من دئیں۔ تو 1 کروڑ ءِ زی اودا اے گپ بوتگ تاں۔ بلے آ مردم ہمے گوشگ ءَ اتاں کہ مارا 12 گھنٹہ، ما 12 نہ، ما 24 گھنٹہ ہیں، بلے اشیں 12 گھنٹہ ما راضی بیں۔ بہرحال میر صاحب ءَ زی بلائیں ہمتے کتگ ءَ اور آئی ءَ گوشتگ کہ من وتی ذاتی اکاؤنٹ ءَ چہ 60 لکھ روپیہ دئیں۔ فی الحال شما اے معاملہ ہمے ہمدا چہ، بچا ما درست تکلیف آں، مردم، گاڑی، بزنس مین، کاروبار، درستیں چیز کلاپس نیمگا روگا آں۔ لہذا اے معاملہ ادا چہ رفع دفع بکنے، بلے آ مردم تیار نہ اتاں۔ ڈاکٹر برکت بلوچ ءَ ننداک دیوکاں گوں تجویز داتگ کہ چار روچیں مہلوک جنجالیں، مہلوک ءِ ہاترا ننداک زہرشانی ءَ ہلاس کنیں، لین ءِ مسئلہ ءَ آمید گس ءَ پٹیشن دئیگ بہ بیت۔ وش نیوز، کیچ۔